دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگندات۔ سید ءِ شاعری ءِ تہا صنعتانی کارمرزی مرچی مئے مراگش ءِ سیمی بہر انت۔ و شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتا، پہ ایشی الما سبسکرائب بکنے و ایشی وتی دوست و سنگتاں شنگ و تالان۔ مرچی ما گپ جنیں سید ءِ شاعری ءِ، پدا ما مثالاں دئیں کہ آئی ءَ ہمے صنعت، صنعت معنوی و صنعت لفظی، وتی شاعری ءِ تہا چون کجام کجام جاگہ ءَ کارمرز کتگ۔ پیسری بارا ما کسیں صنعت، صنعت ءِ کسیں بہرگ، علم بیان، فصاحت و بلاغت، آہانی باروا گپ جت و ما چارگ ءِ جہد کت کہ سید ءَ وتی شاعری ءِ توکا چون کارمرز کتگ۔ بل نوں ما اشاں کسیں سرجمیں وڑے ءَ ہمے صنعتانی کہ ما گوستگیں بار ءِ تہا نام گپت، ہمے صنعتاں کسیں ما گیشیں سید ءَ چون کارمرز کتگ۔ بیا رویں صنعت ءِ سیاقۃ الحداد ءِ نیمگ۔ اے کستیں ہما صنعت انت کہ سرجمیں شاعری ءِ تہا درستاں چہ گیش سید ءَ گوں اے صنعت ءَ کستیں کار گپتگ۔ و اے یک انچیں صنعتے کہ شاعری ءِ تہا حساب و شمار ءَ کارمرز انت۔ و ایشی ءِ بازیں دروشم انت۔ برے یک بند یا مصرعے ءِ تہا کہ استیں ہمے حساب یا عدد کہ استیں کارگ باں، وہدے کہ دومی بند ءِ تہا ہمے حساب ءِ کہ استیں مچی کیت انت۔ و برے برے جتا جتا رنگا ہوں کہ استیں اے کارمرز باں۔ و اے یک شاعری ءِ تہا باز پرارزشتیں کہ استیں صنعتے۔ اے ردا ڈاکٹر رحیم مہر ءِ گوشگ انت، صنعت سیاقۃ الاعداد ءِ باروا آ گوشی کہ شعر ءِ اندرا عدد یا شمار ءِ آرگ ءِ ہنر گوشنت، اے بازیں تہر ءِ تہا، بازیں تہر ءِ تہا انت۔ بزاں شمار پہ رد و بند آرگ بہ بنت، اے شعری صنعت ءِ یک استیں جوانی یے اش انت، بزاں سیاقۃ الاعداد ءِ کہ ایشی ءِ وسیلگ ءَ یک خاصیں تاریخی کہ استیں واقعہ یا قصہ ءِ بابت ءَ آئی ءِ تاریخ و زمانگ ءِ گیشواری کنگ گوں عدداں یا اشمار ءِ دگہ پہنات بزاں روچ و ماہ یا سالانی بابت ءَ انچیں ہنرکاری ءَ گوں دست دئیگ بیت کہ اودا شعری زیبائی ءِ، شعری ڈولداری ءِ سبب کہ استیں آ جوڑ بیت۔ اے گوشگ انت رحیم مہر ءِ صنعت ءِ سیاقۃ الاعداد ءِ باروا۔ چونکہ من چو پیسرا گوشتگ ات کہ سید وتی عہدی ہما کہ شعری ربیت ایں، آئی ءَ زوران و پیداک ایں۔ و سید اے ربیتاں چہ نہ سستگ و آئی ءَ کہ استیں زرتگ انت گوں تا آورتگ انت۔ بلے ما چاریں کہ ہمے صنعت سیاقۃ الاعداد، سید ءِ اخر ما مثالاں دئیں، بلے سید ءَ چہ پیسر کیا کارمرز کتگ؟ گڑا ما کہ نگاہ شانگ دیں، مئے کرا کہ استیں شاہ لچہ کار ملا فاضل کیت انت کہ آئی ءِ شاعری ءِ تہا ما اے صنعت ءَ کہ استیں گندیں کہ آئی ءَ چون کارمرز کتگ۔ ما ملا فاضل ءِ شعرانی درور ءَ دیما کاریں، پدا کہ استیں کائیں سید ءِ نیمگ۔ ملا فاضل گوشیت، چہ دگہ رندانی رگاماں عالی ڈگار، مہتر ءِ تبلاں گرتگ وشنامیں توار، 366 نوابی کشتگ کار، و مردی چارینتگ وتی چاروچی بہار۔ ادا شما دیست کت کہ ملا فاضل ءَ وتی شاعری ءِ تہا عدد یا شمار کہ استیں چون کارمرز کتگ اتاں و اے صنعت ءِ سیاقۃ الاعداد ءِ استیں ردا۔ یا کہ اے شعر ایں ملا فاضل ءِ، 40,000 رند انت و گلام بولک 900 انت، وہدے کہ جنگ ءِ باریا پہ نیک و بد انت۔ اے شعر ءِ تہا ہم کہ استیں سید ءَ، ببخشید، ملا فاضل ءَ کہ استیں عدد کہ استیں یا شمار کہ استیں کارمرز کتگ انت و صنعت ءِ سیاقۃ الاعداد ءَ کہ استیں کار کتگ۔ باز شعراں ملا فاضل ءِ۔ عاقلیں تہنا گوں صدا بازار نہ کن۔ عاقلیں تہنا گوں صدا بازار نہ کن۔ تیشگ گوں پولات ءِ کڑیاں کار نہ کن۔ شتا 100 ءِ عدد کہ استیں کارمرز کہ بوتا، گڑا ما اے شعرا صنعت ءِ سیاقۃ الحداد ءَ کہ استیں کالب ءِ تہا ایر کت کنیں کہ یعنی صنعتیں کارمرز۔ و چو مئے کرا ما اھدی شاعری ءَ چارا سک باز مارا دست، بلے ملا فاضل ءِ شاعری ءِ تہا پہ جوانتریں وڑے ءَ امبری لانگواں گشوکیناں، کچی ءِ ورناہاں مڑوکیناں، 40,000 رند و 4000 راپچی، 50,000 لاشاری بہادریں و 10,000 نوحانی مزن مریں و چاکری بیرائیں سرا گون۔ انچو کہ واجہ رحیم بخش مہر ءَ کہ استیں سیاقت الحداد ءِ باروا ہبر گیشینتگ ات کہ سیاقت الحداد کہ استیں چی؟ تو ما اے شعر ءِ تہا کہ شما نوں ما شما دیما ونت، شما دیست کت کنیں کہ اودا اے صنعت ءِ حق چوں ادا کنگ۔ یا کہ کالبے استیں درست بیت نام ءِ لب شکر، 350 1100 داریت کمر۔ ادا بچار صنعت ءِ چنچو زیبائی ءَ کہ استیں، ہما کہ صنعت ءِ جند ءِ لوٹ ایں، آئی ءَ ملا فاضل کہ استیں چون کارمرز کنگ ءَ ایں، آئی ءَ آرگ ءَ ایں۔ و یا من دو پنچ روچ گوں دولت بندیں استاں کتگ۔ من دو پنچ روچ گوں دولت مندیں استاں کتگ و سڈ ءِ دیوان گوں نہنگیں مستاں کتگ۔ تو اے صنعت کہ استیں چو ارزانی ہم صنعتے نہ ایں کہ انچو شمار یا عدد انچو کہ استیں، انچو کاہاں تو ایر بند۔ مطلب انچوش، انچیں وڑے ءَ کہ آہانی مانا و بزانت۔ گر طلبداری کہ دانی اسمہان نازک بدن، میمہا کش در 400 گوں 150 زدن۔ فارسی کہ استیں شعرے واجہ ملا فاضل ءِ کہ آئی ءَ وتی چوش کہ شما زانئے کلاسیکل یا عہدی شاعری ءِ تہا ما دیست کت کنیں کہ شعرانی بندات گوں فارسی کہ استیں لہتے بنداں کنگ بوتگ۔ یا کہ ہمے صنعت ءِ کہ ما گپاں ہاں ادا دلگوش کنیں۔ توتیاں درنگ و کپاں رنگ و نہ سرحالاں شہے۔ در صدف گواست و گوہر سے و پنچ پانزدہے۔ نوں سے و پنچ پانزدہے مطلب چون جوانیں وڑیا فاضل ءِ اے شعر ءِ تہا کارمرز کنگ بوتگ۔ منی مثالانی دئیگ ءِ درورانی ہما مقصد ہمیش انت کہ شما کہ استیں اے صنعت ءِ شری ءَ بزانیں۔ مسکیں میدان ءِ سیمگیں بازار، دور کمان انت و شش تک انت، دور کمان انت و شش تک انت آچار۔ تاکہ ما اگاں درور مدییں، مثال مدییں، تو ظاہر ہے آ وڑا کہ مئے ہما نوک باہندیں شاعر ءَ یا نوک شاعری نیمگ ءَ اتکاں، ایشی ءَ آ وڑا سرپد بوت نہ کناں۔ سی نوان انت و بر سہیا بوشتاں، پر نگرداں چہ وعدہ ءِ دوستاں۔ منی ہیال ءَ من ہمے سرپد باں کہ ملا فاضل شاہ لچہ کار ہما شاعر انت کہ آئی ءَ اے صنعت چہ ایدگہ شاعراں من گوشاں گیشتر کارمرز کتگ۔ چار ات و چارشنبے ات، ماہ ربیع الاول ءَ، ہجرت ءَ 1229 ات صاحب دل ءَ۔ و باید انت کہ است اے شعری کہ است نازرکیاں اشانی سرا ہبر بہ بی تاکہ مئے ہما کہ لبزانک ءِ پڑا نوک اتکگیں کہ استیں مردم یا شعر ءِ پڑا اتکگاں، آ کہ استیں اشانا شرتریں وڑیا آہانی سرپد بوگا آہانا کار بدیاں۔ ہما کہ لٹریچر ءَ وانگا ہاں، چو کہ انگریزی لٹریچر ءَ وانگا یا اردو لٹریچر ءَ یا لبزانک ءَ وانگا، آ المی ءَ اے چیزانا زاناں، آہانا کہ استیں استاد اے چیزانا وانیناں۔ شعر ءِ باروا، شعر ءِ کہ استیں نازرکیانی باروا۔ بلے چونکہ ما ربیت ءِ کہ استیں گپ جا، گڑا سید کہ استیں ربیت ءَ نسست۔ دراصل منی کہ استیں درورانی مول و مراد اے پدر کنگی ات کہ ما اے شعر ونتاں ملا فاضل ءِ کہ شاہ لچہ کار ءَ چطور اے شعری صنعت ءَ چون و کجا کجا کہ استیں کارمرز کتگ۔ و سید ءَ پدا ہمے شعری ربیت چون کہ استیں برجاہ داشت۔ ما ایوکا گوشتگ کہ فارسی ءِ تہا کارمرز بوتگاں، بلوچی شاعری ءِ تہا نیست، نہ، بلوچی شاعری ءِ تہا ہم کہ استیں جوانیں وڑے ءَ کارمرز بوتگ۔ و پمیشکا من گوشتگ ات اے گپ کہ سید کہ استیں یک برے کلاسیک ءِ آدینک ءَ کہ استیں آ چارگ بہ بیت۔ نوں گڑا ما سید ءَ پہمیت کنیں۔ نوں ما شمئے بازیں وہد برگ نہ لوٹیں۔ ما نوں کائیں سید ءِ شاعری ءِ نیمگ ءَ کہ اے صنعت ءِ لبزی بزاں صنعت سیاقت الاعداد گوں جوانی ءَ چون کہ استیں کارمرز کتا۔ اے صنعت کہ استیں صنعت لبزی ءِ کہ استیں بارگ ءِ تہا کہ استیں کئیت۔ اردو یک شعرے، آ ہم کہ استیں ہمے صنعت ءِ تہا ایں کہ اب تو شش جہت تنگ ہے ہم پر، اس سے ہوتے نہ ہم دو چار اے کاش۔ شش جہت ہو کہ استیں دو چار گال یا لبز کہ استیں کارمرز کنگ بوتگ ایں شعر ءِ تہا، گڑا ادا کہ استیں ما کہ استیں ایشی ءَ صنعت سیاقت الاعداد ءِ کہ استیں بارہ کہ استیں ایشی ءَ ایر کت۔ او عربی، فارسی و پدا اردو ءَ اے باز کہ استیں جوانیں وڑے ءَ کارمرز بوتگ۔ بلے اگاں بوت کنت کہ مئے شاعراں پہ زانت کارمرز کتگاں، لہتے مرد شاعراں، لہتے ءَ پہ نازانتی کارمرز کتگاں، اے ہم بوت کت کنت۔ اے نہیں کہ درستاں ما بوشیں کہ ملا فاضل ءَ باقاعدہ صنعتانی بارہ ءَ ونتگ و کارمرز کتگاں۔ بوت کنت کہ ملا فاضل ءَ جند ءَ صنعتانی بارہ ءَ نہ زانت، بلے آئی ءَ کہ استیں فارسی ءِ ہمے شاعری ءَ یا عربی ءِ شاعری، من نہ زاناں ملا فاضل ءَ عربی شاعری زانت، ونت کتا زانت یا نہ، بلے اے المی انت کہ آئی ءَ فارسی شاعری ونتگاں یا اشکتگاں، تو آئی ءَ پدا ہمے شعری کہ استیں ربیت ءَ را دیما کہ استیں بران کتگ، بلوچی شاعری ءِ تہا نبشتہ کتگ۔ یا کہ مئے ہادے کہ ہما شاعر استاں، المی نہیں کہ آہاں اے صنعتانی باروا ونتگ، و اے المی ہم نہیں کہ شاعری کنگ ءِ واسطہ مردم یک برے برواں صنعت ءَ استیں بواننت و بیاہن نوں پدا شاعری بکنن۔ یعنی شاعری ءِ تہا یک کارمرز بنت جوانیں وڑے ءَ۔ سید ءِ شاعری ءِ نیمگا رویں۔ سید گوشیت کہ کسہانی اگاں راست چشیں ہر گپے، پہ تو اشکیل دو چل کرگی رکشان کن۔ یا کہ راستیں واہگے ولگوج کنگا زور مجن۔ راستیں واہگے ولگوج کنگا زور مجن۔ اگاں یک رندے گوجگ بوت، 200 رندا رست۔ واہ۔ تو چون، مطلب، سید ءِ، من وہ صنعتانی سرا گپاں، بلے پدا من سید ءِ ہما شعری کہ است، شاعری ءِ جولانکی آئی ءِ تہا ایر کپاں۔ یا نمیریں زند ءِ ہندوانی دیما دو 500 سال اشکندیں دمان انت۔ یا کہ دو پنجاہ زندمانی گوں تو گپ و ترانیا بکشاں۔ منا تئی شکل و شیر میچ، منا تئی شکل و شیر میچیتگیں لنٹانی سوگند۔ اے شعر کہ استیں انگر و تروگل ءِ تہا شمارا دست۔ یا کہ اے یک باز جوانیں لچہ ہے سید ءِ، میزاں میزان ءَ منی واب و حیالاں چہ درا۔ میزاں میزان ءَ منی واب و حیالاں چہ درا۔ دل چہ بنداں تئی اندوہ و گماں چون سستگ کہ من دل گوشت بلے زیادہیں دروگے بستگ۔ کہ من دل گوشت بلے زیادہیں دروگے بستگ و ایشی ءِ اوپارگاں سالے و دو شش ماہ گوستگ۔ چار اے بند ءِ تہا سید ءَ کہ استیں کارمرز کتگ۔ یک دمانے بیت کہ دردانی دوار چہ ترہیت۔ شعر ءِ تہا سید ءَ چون ادا اے صنعت کہ استیں زرت و وتی شاعری ءِ تہا کارمرز کت۔ مشہوریں شعرے دگہ کہ خان بزنجو ءَ ہم گوشتگ کہ کیا گوشتگ منی و ماہپری ءِ سول و تران بوتگ۔ کیا گوشتگ منی و ماہپری ءِ سول و تران بوتگ، اگاں بوتگ بزاں 29 ءِ شپ ماہکان بوتگ۔ و اے شعرانی ارزشت وتی جاگہ، بلے ہمودا کہ صنعت کارمرز بوتا، آ شعر ءَ چچو دوبالا کنگ۔ 200 رندا پہ من کولیگ دوشیگیں شپا بوتگ۔ 200 رندا پہ بیواری منارا دور داتی ہنگراں مرچی۔ مطلب، عدد یا شمار کارمرز کنگ انچیں وڑی ءَ کہ آ، مطلب، وتی جاگہ ءَ شعر ءِ ہما لوٹا ہم کس نہ رد چشیں نوراں سید من دمپرا یات انت منا۔ گڈ چہ شش ماہ ءَ ما ہانل پہ گدارے دیستگ ات۔ گڈ چہ 6 ماہ۔ نوں 6 ماہ کہ استیں یک شش کہ استیں عددے یا شمارے، اودا کہ استیں سید وتی شعر ءِ توکا ایشی کارمرز کنگ ءَ۔ یا کہ بہ موم نہ بیت زاناں پمن تئی سنگیں دل۔ شر زان ئے کہ 3 سال انت، شر زان ئے کہ 3 سال انت، آنل پہ ترا نالاں۔ یا کہ جگر بریجاں کہ گڈ چہ 356 روچا، سالی ءِ گپاں، اناگہ راگوزی پہ ہانلا کپتگ نظر دوشی۔ تو اے عددانی توکا اے سال ءِ ہمے کہ دورانی ایں، ہمے وقت ایں، سید ءَ کہ استیں صنعت احداد ءِ کارمرزی ءَ گوں سیاقت الاحداد ءِ کہ استیں کارمرزی ءَ چون کہ استیں شرا وش و زیبا۔ گڈ چہ 6 ماہ اتک منی واب ءَ ہوش بر و کرتے من ہنگامیں دل ءِ، کرتے من ہنگامیں دل ءِ دنیا چیر و سر۔ اے کہ استیں سید ءِ شاعری ءِ تہا مارا اے صنعت استیں جوانیں وڑیا گندگا کہ چہ تئی کلا ما 52 منزل دوراں، چہ تئی کلا ما 52 منزل دوراں، انگت ہر شپ منی وابانی سپاہ ءِ آنل۔ و آنل پدا سید ءَ کہ استیں وتی شاعری ءِ تہا انچیں وڑیا کہ استیں آورتا، روچ مرچیگا کہ استیں مئے شاعر، مئے نبشتہ کار ایشی ءِ کہ استیں جتا جتا کہ استیں مانا و درور داں کہ استعارہ ءِ چی۔ دو چل و 12 روچ ءِ راہ ءَ دور و بے قراراں من، نزاناں چون تلاہیں تلملاہی حال سر بوتگ۔ نزاناں چون تلاہیں تلملاہی حال سر بوتگ۔ آ کہ استیں فاصلہ ءَ سیاقت الاحداد ءِ کہ استیں صنعت ءِ کارمرزی ءَ گوں سید یا کہ 4 و 6 روچ ءَ گوں گماں ترانے کرتگ ات۔ تو گوشئے زاناں زندگ ءَ زندوں مرتگ ات۔ بازیں وڑیں دروراں، من پمیشکا کہ استیں دروراں دیما آرگاں کہ مئے ہما کہ وانوکاں زبان و لبزانک ءَ گوں ہمگرنچیں مردماں، ہاس کن شاعری ءَ، آ کہ استیں سید ءِ شاعری ءِ توکا اشاناں انگت ءَ گیشتریں وڑے ءَ چہ من شرتر کہ استیں درگیت کناں۔ دو پنچ ماہ بوتگاں دوریں دیارے، من جزماں کہ منا مہمان کن دوست۔ نوں ما وہدے کہ اے گپ ءَ جنیں، ما اگاں رویں سید ءِ شاعری ءِ نیمگا و پدا آئی ءِ تہا ہمے صنعتاں درگیجگ ءِ جہد ءَ کنیں، نوں خیر من گپاں ایوکا صنعت ءِ سیاقت الاحداد ءِ کہ سید ءَ کہ استیں وتی شاعری ءِ تہا کارمرز کتگ۔ دیمترا کہ استیں ما ایدگہ صنعتانی ہم درگیجگ ءِ جہد ءَ کنیں کہ اودا سید ءِ شاعری ءِ تہا اے صنعت مارا چونیا کہ استیں دست کپاں و چون وشیں وڑیا کہ استیں کارمرز کنگ بیتگ۔ 4 و 6 روچا گوں، 4 و 6 روچا گوں گماں ترانے کرتگ ات۔ 4 و 6 روچا گوں گماں ترانے کرتگ ات۔ تو گوشئے زاناں زندگا زندوں مرتگ ات۔ تو گوشئے زاناں زندگا زندوں مرتگ ات۔ باز چوشیں شعر است انت کہ آئی ءِ تہا ہانل ءِ ہواری ءَ چون وشیں وڑے ءَ دگہ شعرے کہ 13 سال انت ہانل ءِ ندر انت دل سید، 13 سال انت ہانل ءِ ندر انت دل سید، ترانگوں دروہات کہ دمانے انسرتگ ات۔ یا کہ گوں کئے دروتاں گوں کناں، گوں کئے دروتاں گوں کناں، 6 روچ انت سید، ہانل ءِ یاتا چیزکے گالوں گوشتگ۔ و بوت کنت کہ ما اگاں اے صنعت ءَ یک جاگہ بکن، وتی مطلب بلوچی ءِ کلیں شاعرانی، کلیں اگاں نہ، لہتے شاعر اگاں ما گچین بکنیں، تو ما سرپد باں کہ اے وڑیں شعراں اگاں ما جم بکنیں یا جاگہ بکنیں، تو دپترانی دفتر کہ استیں پر بوت کناں، یک صنعتے ءِ سرا کہ ہما شاعرانی شعر کہ استیں است۔ مطلب چو گوشنت کہ صنعت المعنوی ءِ 32 کہ استیں صنعت، و صنعت لفظی ءِ ہوں 32 یا 33۔ 14 پریگیں سال انت واہگ ءِ میار انت دل، یک دمانے سوگند انت، یک دمانے سوگند انت کہ گوزیت پہ آرام۔ من چو پیسرا گوشت کہ سید ءِ شاعری ءِ تہا اے صنعت، بزاں صنعت سیاقت الاعداد، وھدے کہ من ونتا، آ کہ استی چہ اے دگہ صنعتاں گیشتر۔ دیمتر دگہ صنعتے چارے بارے، صنعت ایہام کہ استے۔ گوستگیں روچا ما یک سنگتے ءَ گوما ہمے صنعت ءِ باروا گپا اتاں کہ چوناہا ایہام گوئی ءِ بندات آ کہ استے ماں گوریچانی ہندوستان ءَ محمد شاہ رنگیلا نامیں مردے بوتا، ہمائی ءِ زمانگ ءَ بیت۔ فروری 1719 ءَ بگر تا اگست ءَ کہ استیں آ وھدے مغل حاکم بدل بوتاں، پدا 1719 ءَ بگر تا 1747 ءَ محمد شاہ رنگیلا ءَ کہ استیں حکمرانی کت۔ و ای ہما کہ استیں نہ سکیں مرد ات کہ ایشی ءِ دور ترس و بیم ءِ دور ات۔ و پمیشکا شاعراں گوں کہ استیں ایہام گوئی ءَ کار گپت۔ و گوشنت کہ اے صنعت، بزاں صنعت ایہام ہما دور ءِ کہ استیں دیما اتکگیں یک صنعتے۔ و پدا ایہام گوئی ءَ یک جنزے و تحریکے ءِ کہ استیں دروشم زرت دیما اتک۔ و رندا بازینے ءَ کہ استیں ایشی ءِ بگیر ءَ بزاں خلاف ءَ کہ استیں گپ جت۔ چوناہا ایہام ءِ مانا و بزانت وہم و شکی ءِ تہا کہ استیں دور دئیگ۔ یک لبزے کہ استیں دو مانا بدنت۔ یکے کہ استیں نزیک ءِ مانا بہ بی، قریب ءِ، و یکے کہ استیں دور ءِ، بزاں بعید ءِ۔ بزاں شعر ءِ تہا انچیں لبز یا گال آرگ کہ دو مانا بدنت۔ یک مانا ہی نزیک ءِ کہ نزیک ءِ مانا ایش کہ ہما دمان ءَ ہیال ہما نیمگا بروت و یہ مانا کہ استیں در بیت۔ و دومی مانا ہے کہ استیں درگیجگا مردم کہ استیں پگریا بکن۔ بلے شاعر ءِ کہ استیں اصل مانا دور ءِ انت۔ آ بزاں آئی ءِ مقصد نزیک ءِ مانا نہ انت۔ پدا سید ءِ شعرے کہ دژمن ءَ سربندی منا گپتگ۔ دژمن ءَ سربندی منا گپتگ۔ دست اوں گوں سربند ءَ گلے بند انت۔ تو بچار، اے شعر کہ استیں چون جوانیں وڑے ءَ کماہگ بیتگ۔ نوں ادا لبز کہ استیں سربندی انت، سربند انت۔ اے دو جتا جتا کہ استیں گال انت۔ بلے سید چون گوں پختہ کاری ءَ اشاں کہ استیں کارمرز کت وتی شاعری ءَ۔ او ہمک گال کہ وتی جاگہ جدا۔ اگاں ما گال سربندی ءَ بچاریں، بزاں ایشی ءِ مانا سربندی کنگ، دیما مان ترگ، گٹ کنگ، فلانی فلانی ءِ سربندی ءَ کہ استیں مان ترگ۔ اے دگہ گالے ایشی ءَ کارمرد سربند انت۔ سربند نوں کہ استیں گدے کہ استیں پہ نادراہی ءَ یا کپتوک ءَ کہ استیں سرا آئی ءَ بند انت کہ اے گد گیشتر چکن انت، بزاں دوچ انت و براہ ہم کہ استیں بندگ بیت۔ و دومی بزانت ایشی ءِ کہ استیں ہمے سربند ءِ تلک ءِ سر ءِ سربند کہ سیمی ءَ کانزگی بہ بیت، آ کہ استیں سربند گوشنت۔ نوں اے شعر ءِ تہا گوں صنعت ءِ ایہام ءِ کارمرزی ءَ وانوک یک برے شک و وہمے ءَ کپیت، بلے پدا شعر ءِ کہ استیں زیبائی ءِ تہا آ کہ استیں گار بیت۔ اے کہ استیں صنعت ءِ ایہام انت۔ نوں اے شعر ءَ کہ استیں دلگوش کن ات کہ سستگیں دلبند ءِ توئے بندوک، سستگیں دلبند ءِ توئے بندوک، و چون وتی بندوک ءَ دلے سنداں۔ ادا بندوک کہ است لبز انت۔ اگاں ما ایشی ءَ بچاریں و پدا ایشی ءِ بزانت و مانا ءِ نیمگا کہ استیں بیائیں، سید ہاشمی وت کہ استیں وتی لبز بلد ءِ تہا سید گنج ءِ تہا نبشتہ کتہ، بندوک ءِ مانا مطلب بندگ ءِ کار ءِ کنوک۔ ہما مردم کہ چیزے بندیت، ہما چیز کہ گوں آئی ءَ چیزے بستگ، بزاں بند یا بندیک، انچوش کہ جگر بند، جگر ءِ بندوک، و یک مانائی پہ بندوک ءَ کارمرز بیت۔ ہما کہ بندیت و دومی پہ دوست و دوستدار ءَ ہم کارمرز بیت۔ بوت کنت کہ سید ءَ وتی شاعری ءِ تہا گیشتر کہ استیں صنعت لفظی کارمرز کتگ۔ نوں اے ہاترا سید ءِ شاعری گیش ءَ چہ گیش وانگ و تپاس کنگ لوٹیت۔ ضرورت انت کہ ما وتی اے وڑیں شاعرانی کہ استیں شعراں، ہما کہ شعری لوٹاں، ہما کہ رہبنداں، آہانی کالب ءَ یا ہمانی آدینک ءَ بچاریں۔ نوں ما کائیں صنعت معنوی ءِ نیمگا تپاسگ ءِ جہدے کنیں کہ ادا سید ءَ اے شعری صنعت چون کہ استیں کارمرز کتگ۔ بزاں صنعت معنوی کہ استیں، صنعت لفظی ءَ ما مثال دا، صنعت معنوی کہ استیں، چون کہ استیں وتی شاعری ءِ تہا کارمرز کتگ۔ بلے مرچیگیں ہاترا ہمینچو۔ و منا امیت کہ شما گوں ما ہمراہداری کنے و دیمترا کہ استیں ما صنعت معنوی ءِ نیمگا رویں و سید ءِ شاعری ءَ دیما ایر کنیں، آئی ءِ دروران شمئے دیما ایر کنیں کہ اے صنعت سید ہاشمی ءَ چون کارمرز کتگ۔ آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار۔ History maker Balochi.